بس الفرات يأبى إلا أن يرفع علم سوريا أو إلا أن يحمل علم سوريا على علم الاستقلال يطفو على يطفو على سطح نهر الفرات من على الجسر المعلق الأربعاء 28 28/3/2012. علم الاستقلال، دير الزور، جسر المعلق. جسر الغاد. راح يبين. بلا يبين من الأضوية. أيوة. جسر السياسي. هاي أحلى رسالة رايحة عليهم. شوف ما أحلى هسه عشان تصير الأضوية. شوف شلون صار، صارت تبين بس الأضوية والقدام راح تبين. بيزو.